نبي سائين فرمايو، ان مهيني قدر جي رات جيڪا هزار مهينن جي راتين کان ثواب ۾ وڌيڪ اٿو. ۽ فرمايو، قيامت جي ڏينهن رمضان به سفارش ڪندو ته قرآن به سفارش ڪندو. هڪڙو ٻانهو هوندو. ان جي سڄي پاسي ڏانهن نوراني شڪل ۾ رمضان، کٻي پاسي ڏانهن نوراني شڪل ۾ قرآن، وچ ۾ اهو. ان جو هڪڙو هٿ رمضان جي ڪلهي تي هوندس، ٻيو هٿ قرآن جي ڪلهي تي هوندس. هنن جو به هيڏانهن رمضان جو هٿ هن جي ڪلهي تي هوندو، قرآن جو هٿ ائين ڀاڪر پائي. الله جي سامهون ايندا، قرآن به سفارشي ٿيندو، رمضان به سفارشي ٿيندو. نبي سائين فرمايو، رمضان چوندو اني منعته الطعام. يا الله سخت گرمي هئي، 16 17 ڪلاڪن جو ڏينهن هيو، پر مان هن کي کاڌي کان به روڪيو، پيئڻ کان به روڪيو. ماڻهو کائيندا پيا وتن، پيئندا پيا وتن، ٿڌا پاڻي به مٽن ۾ پيا ها، برفن جا ڪولر به ڀريا پيا ها، فرجن ۾ بوتلون به ٿڌي پاڻيء جون ڀريون پيون هيون، ماني به ڀلي گهر ۾ تيار پئي هئي، پر يا الله مان هن کي پاڻيء کان به روڪيو، مانيء کان به روڪيومانس، گهر واري به ڀرسان ويٺي هيس، پر ان ڏي وڃڻ کان به مان روڪيومانس، او منهنجا الله منهنجي سفارش قبول ڪر. نبي سائين فرمايو، الله تعالي روزي جي رمضان جي سفارش قبول ڪندو. وري قرآن مجيد چوندو، اني منعته النيام، يا الله مان به هن جي سفارش ٿو ڪيان. ٿڌيون ايسيون لڳيون پيون، ڏکڻ جي ٿڌڙي هوا لڳي پئي. بسترو به تيار پيو هو. ٿڌڙو ٿي ويوس بسترو. ننڊ به ڏاڍي پئي اچيس. سڄي ڏينهن جو روزو ان جي ٿڪاوٽ. پر مان هن کي ننڊ کان به روڪيو، بستري کان به پري ڪيومانس، اي سيء کان به پري ڪيومانس. الله اڪبر! اچي مسجد ۾. تڏي تي بيهاريومانس، مٿئون گرمي هيٺئون به گرمي. آهي يا نه؟ مٿئون به گرمي هيٺئون به گرمي، گرم هوا پئي لڳي، هيٺئون به فرش گرم هيو. حافظ صاحب به 20 رڪعتون پيو پڙهي، سيپارو يا ٻه سيپارا قرآن مجيد جا پڙهي پيو. اني منعته النوم، يا الله مان گهر کان به پري ڪيومانس، بستري کان به پري ڪيومانس، ننڊ کان به هن کي روڪيم، او منهنجا الله اڄ مان قرآن هن جي سفارش ٿو ڪيان، منهنجي سفارش قبول ڪر. حديث ۾ اچي ٿو منهنجي مٺي نالي واري سائين صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، الله تعاليٰ رمضان جي سفارش به قبول ڪندو، قرآن مجيد جي به سفارش قبول ڪندو، هي جيڪو روزو ٿو رکي ۽ تراويح ٿو پڙهي، ان جو هڪڙو هٿ رمضان جي ڪلهي تي هوندو، ٻيو هٿ قرآن جي ڪلهي تي هوندو، ٻن جوانن جي وچ ۾ الله جي زيارت ڪري اک ڇنڀ ۾ وڃي جنت ۾ پهچندو. نبي سائين فرمايو، الله تعالي هن مهيني ۾ توهان جي مٿان ڏينهن جو روزا فرض ڪيا آهن، رات جو تراويح، ڏينهن جو روزا، رات جو تراويح. هي خطبو ٿا ڏين نبي سائين. پاڻ فرمايو، هي ايڏو مهينو برڪت وارو آ. نبي سائين فرمايو، هن مهيني ۾ جيڪڏهن ڪو نفل پڙهندو ته فرض جو ثواب، فرض پڙهندو ته 70 فرضن جو ثواب.